يعني هذا montrer que 1 sur x carré moins 4 est égal à 1 quart facteur de x moins 1 moins 1 sur x plus 2, puis calculer l'intégrale de 1 sur x carré moins 4 dx de 3 à 4. أو تقريبا نفس الطريقة طبعا. أولا غنبدا نجاوب على هذا السؤال هذا، ودائما تنصحكم أنكم تبداو بهذا الشكل ومنه توصلوا للشكل الأول هذا. شوفوا الجواب هو. أنا بديت به فعلا هو 1 quart facteur de x moins 2 moins 1 sur x plus 2. خليت ال 1 quart وحدت المقامات x plus 2 moins x moins 2 sur x moins 2 facteur de x plus 2, puisque le dénominateur commun هو le produit de x moins 2 fois x plus 2. متفقين؟ لحد الآن سافا. من بعد حيدت الأقواس اللي عندي هنا في البسط لو نيميراتور، هاهما حيدتهم. وطبعا لاحظت بأن الجداء ديال x moins 2 في x plus 2 c'est une identité remarquable. هو المربع ديال x ناقص المربع ديال جوج. Ce qui va me donner 1 sur 4 facteur de en numérateur غتبقى 4 جوج زائد جوج x و moins x sont opposés ils s'annulent، وفي المقام غتبقى x carré moins 4. وطبعا في الاخر شنو درت؟ j'ai simplifié par 4 au numérateur et par 4 au dénominateur. ها هو هنا ها هو هنا اختزلت به. شنو بقى؟ بقى 1 على x carré moins 4. مزيان. Ça c'est pour la première partie. Passons à la deuxième partie. Il s'agit juste de calculer cette intégrale. Et pour la calculer, c'est de la même façon. J'ai remplacé la fonction que j'ai par... Il y a un dx là. Par la fonction écrite sous forme simplifiée. Sous cette forme. Et après, qu'est-ce que j'ai fait? عندي الحق نخرج هاد 1 على 4 من الانتجرال. أنا خرجته. ها هو. بقات هاد الانتجرال. هنا لاحظتوا بأنني 1 على x moins 2 هاد لا فونكسيون الأولى هادي نقدر نكتبها x moins 2 بريم على x moins 2. داكوغ؟ علاش؟ باش نلقى لا بريميتيف ديالها، لأن إلا خليت كما قلت إلا خليت على هاد الشكل هذا الأول ميمكنش نعرف لا بريميتيف ديالها. ونفس الشيء بالنسبة لهاد الأخرى هادي 1 على x زائد جوج، هيا حولتها ل x زائد جوج بريم على x زائد جوج لنفس السبب. وطبعا الآن je vais passer au calcul. Je connais la primitive de la première fonction, celle-là. C'est logarithme népérien de valeur absolue de x moins 2. هيا ناقص هاد ناقص هي هادي. La primitive ديال هادي x plus 2 prime على x plus 2 هي logarithme népérien de valeur absolue de x plus 2. D'accord? ديما من 3 4 طبعا. والآن غادي نعوض. إيكال 1 على 4 ln. ألور إلا عوضت ب4 هنا 4 ناقص جوج هي جوج. ها هي غتبقى ln جوج بالضبط القيمة المطلقة ديال جوج. ثم نعوض ب4 هنا في هاد اللوغاريتم الثاني غنلقى ln ديال 4 زائد جوج يعني 6. ها هو. موان دابا طبعا حسبت بالتعويض ب4. دابا غنعوض ب3 إذا غادي نقص من غير نعوض. ها هو. إلا عوضت الآن 3 في اللوغاريتم الأول 3 ناقص جوج 1 غنلقى لا فالور ابسولو ديال 1 ها هي. ناقص إلا عوضت 3 هنا في اللوغاريتم الآخر هذا غنلقى 5. ها هو. داكور. ودابا تنعرف بأن لا فالور ابسولو ديال 2 هي 2 دونك هذا غادي يبقى ln 2 هذا غادي يولي ln 6. وإلا حيدت الأقواس هنا ln ديال 1 هو 0 مع موان ou moins, c'est-à-dire moins 1 fois moins 1, ça fait plus 1, plus, ln 5. وفي هاد الأخر شوف